لما انسألوا يقولوا لي انت من وين بصفن. احيانا اللي قبالي بفكرني عم بكذب انه في حدا بنسى هو من وين. Und meine Schwester konnte nicht so schlafen, weil sie Angst hatte und ich hatte auch Angst. الكلام ده شكله زي الشجون يعني كلام بيصير من جوا انه خشم عم بوجه مكيال ده ما عم صار شو كبير بخاف اقطع الشارع ما بعرف اقطع الشارع. Das hat mir sehr gut getan. Ich habe mich gefreut. Und ich denke da immer noch dran. وجهي انحرق. تشوه وجهي. صرنا نضحك. نبكي ونضحك. ما بتعرف شو بدك تسوي. تبكي ولا تضحك ولا. Ich möchte jetzt eine Familie gründen. Und ich warte auf meinen Prinz. مستحيل انسى.